نكملوا الفيديو ديالنا هنايا. نشوفوا ك ايغال l'intégral entre pi sur 6 et pi sur 2 cosinus de x à la puissance 3 sur sinus de x à la puissance 4 dx. On pose كما قبيله on pose w de x égale cosinus de x à la puissance 3 sur sinus de x à la puissance 4. هنا مشينا نحسبوا w de moins x égale à quoi? C'est cosinus moins x à la puissance 3 sur sinus moins x à la puissance 4 est égal cosinus fonction paire, sinus fonction impaire. Avec les 4 غيمشي le moins غتبقى لي cosinus de x à la puissance 3 sur sinus de x à la puissance 4 ما كتساويليش. Donc différent de w moins w de x. يعني changement de variable t égale cosinus x ما صالحش. On va calculer w de pi moins x. C'est égal cosinus de pi moins x à la puissance 3 sur sinus pi moins x à la puissance 3. بعد les calculs غنلقى هي moins w de x. C'est moins cosinus de x à la puissance 3 sur sinus de x à la puissance 4. W de pi moins x égale à moins w de x. Donc on pose t égale sinus x. Et par suite dt c'est cosinus x dx. Lorsque x égale à pi sur 6, t égale à sinus pi sur 6, c'est 1 demi. Et lorsque x égale à pi sur 2, t égale à sinus pi sur 2, c'est 1. بالطلابه ومحطات غير تبعوا معايا الله يرضي عليكم واحد الحاجه. فاش كندير تغيير متغير t égale cos x اولا sinus x اولا طون x دائما خص يبان لي هادو اول حاجه. دونك غنكتب كا ديالي ك ايغال l'intégral pi sur 6 pi sur 2 cosinus de x à la puissance 3 sur sinus de x à la puissance 4 dx كت égal l'intégral خص تبان لي cos x dx. انا نزول القوس من هنا دونك سي cosinus ك غتبقى لي على sinus de x à la puissance 4 fois cos x dx حيت خصها تبان ليها لي ضروري خص تبان ليا entre pi sur 6 et pi sur 2. دابا نكومبلاسي égal c'est l'intégral pi sur 6 هو 1 demi pi sur 2 هو ال 1 t égale à sinus x. donc هاد sinus غتجيني هي t à la puissance 4 cosinus x dx هي dt و cosinus carré هي 1 moins sinus carré donc هي 1 moins t carré qui est égal ما غنحسب عادي c'est l'intégral entre 1 demi et 1 1 sur t4 c'est t moins 4 t carré sur t4 c'est t moins 2 dt égal هذا بحسب عادي k égal le primitif de t moins 4 c'est t moins 3 sur 3 ou la primitive de t moins 2 c'est t moins 1 plus entre 1 demi et 1 c'est 10. Remplacer 1 demi. Maintenant pour L égale هادو راه درت بزاف ديال لي زيكزامبل باش اي حاجه بغيتوها طيحوا فيها لان خدامين هنا بالكوس كاين بالسينوس كاين بالطونجونت كاين بالطونط اكس على جوج باش اي وحده وقع لكم فيها مشكل في هذا الامتحان ان شاء الله تلقاوها هنايا. دابا ال ايكال كوسينوس دو اكس على بيسونس 3 sur sinus de x à la puissance 5 dx. On va poser w de x égale cosinus de x à la puissance 3 sur sinus de x à la puissance 5. الا كنت كنزل بعرفوا ان الفيديوهات خصني نحطهم صغار. On va calculer w de moins x. C'est cosinus moins x à la puissance 3 sur sinus moins x à la puissance 5. هي الموا ما تبقاش على انها فونكسيون بير والموا غتخرج هنا غتجيني هي moins w de x. Donc on peut poser une clé en dents t égale cosinus x. لاحظت انا ان w de p plus x دي cosinus p plus x à la puissance 3 sur sinus p plus x à la puissance 3 هذه هي cosinus x à la puissance 3 وهذه هي sinus x à la puissance 3. donc هي w de x. وإلا كانت عندي w de p plus x égale w de x يمكن نوضع حتى هي طون x اللي بان لكم درتي هذه بغيت حتى هي كوس x صحيحه حتى هي طون x صحيحه غير انا طون x هذه سهله. علاش الا كان شنو هي دي تي في الحال
هي 1 plus tangente carré de x dx اولا هي 1 sur cosinus carré de x dx. بمعنى ان في هاد الانتغرال خص تبان لي دي اكس مضروبه في 1 sur x cos carré. ماشي مشكل. الانتغرال cosinus de x à la puissance 3 sur sinus de x à la puissance 5 dx égal خص تبان لي كوس كاري نضرب فيها ونقسم فيها. ما عنديش طريقه واحده اخرى. سي الانتغرال cosinus de x à la puissance 3 نضرب في cosinus de x carré ونقسم على sinus de x à la puissance 5 fois cosinus x carré. علاش هذا الشيء؟ باش كوسينوس كاري مع دي اكس نعوضها بالدي تي، حيت دي اكس بوحدها ما عنديش. دونك ال ايغال كمل ال ايغال لانتيغرال هذا مع هذا كوسينوس دي اكس على بيسونس 5 سور سينوس دي اكس على بيسونس 5 فوا دي اكس سور كوس اكس كار ايغال لانتيغرال كوس على سينوس هي 1 سور طونجونت العكس ديال طونجونت على بيسونس 5 fois 1 sur cosinus x carré dx égale l'intégrale شوف غير متغير t هو tangente x donc غادي تجيني 1 sur t5 و 1 sur cos carré dx هي dt ساليس donc هي t moins primitive moins 5 plus 1 sur moins 5 plus 1 plus constante est égale هذه moins 4 t4 plus constante مازال ما ساليس خصني نعوض t بالفاريابل ديالي اللي هو طونجونت ايغال moins 1 sur 4 tangente x à la puissance 4 plus constante. هذه جربنا والفاري ودرنا تغيير متغير t هو كوس x، درنا تغيير متغير t هو سينوس x، درنا تغيير متغير t هي طونجونت x. دابا شنو بقى لي؟ انا نجربوا اكزومبل t هو طونجونت x sur 2. هو هذا الام ديالي m égale c'est l'intégrale entre 0 et pi sinus de x sur cos x plus 1 fois cosinus de x plus sinus de x plus 1 dx. Normalement, انا في الامتحان شنو غندير؟ غادي نجرب دو دو موان اكس، ما غنلقاش دو موان دو اكس. غادي نجرب دو بي موان اكس، ما غنلقاش كتساوي موان دو اكس. غادي نجرب دو بي بلس اكس، غادي نلقاها ما كتساويش دو في دي اكس. ممكن نوضع لا تي هي كوس لا سينوس لا طونجون. غادي نمشي للحاله العامه هي تي ايغال كوا طونجونت اكس سور 2. دونك في هذه الحاله عندي دي تي سي 2 سور 1 بلس تي كاري. شي خصني نكون عارف في الكور ديالي كوسينوس اكس سي 1 موان تي كاري سور 1 بلس تي كاري و سينوس اكس سي 2 تي sur 1 plus t carré. يعني فيما كان كوس غنعوضو ب 1 موان t carré sur 1 plus t carré sinus ب 2 t sur 1 plus t carré و dt هي 2 sur 1 plus t carré dx. ماشي الانتغرال ديالي m égale عندي هنا بي sur 2. donc lorsque x سمحوا لي قبل نبدل لي بغ lorsque x égale à pi sur 2 alors t égale tangente x اللي هي بي سور 2 مقسومه على جوج حيت عندي x sur 2 كتيغال طونجونت بي سور 4 اللي هو و لوغسكو x ايغال 0 في الحاله لوغسكو x ايغال 0 t ايغال طونجونت 0 على 2 هي 0 اللي هو 0. دونك في x على جوج غنعطيه 1 وفي 0 غنعطيه 0 اي بار سويت m ايغال لانتيغرال 0 هي 0 بي سور 2 سي 1 sinus x de t sur 1 plus t carré somme cosinus x donc 1 moins t carré sur 1 plus t carré plus 1 facteur de cosinus x lié à 1 moins t carré sur 1 plus t carré plus sinus x c'est 2t sur 1 plus t carré plus 1 وما ننساش dx اللي هي 2 sur 1 plus t carré dt. لا بقى لي الموضوع بالحساب ولكن انا عارف راسي في الاخر غنخرج في فراكسيون راسيونيل. دونك ايغال هادي سي 4 تي نانتيغرال انتر 0 1 4 تي 1 بلس تي كاري مع 1 بلس تي كاري هي 1 بلس تي كاري او كاري. شنو كيدير الطلبه شي وحدين منهم باش يختزل؟ هذا راه كوسيون دو تي مقسوم
وهذا دو على المقسوم غنضرب فوا 1 سور 1 قد هادشي هي ا موان تي كاري بلس 1 بلس تي كاري سور 1 بلس تي كاري فوا قد هادشي 1 بلس تي كاري au carré 1 plus t carré سمحولي 1 moins t carré plus 2t plus 1 plus t carré حساب هادشي هذا وصافي كنبغي نزرب الحساب ولكن المشكل انا عارفه ان عندكم مشكل ديال الحساب l'intégral entre 0 et 1 4t sur 1 plus t carré au carré donc c'est 4t sur 1 plus t carré au carré fois هذا المقلوب ديالو غنطلعو هذا في هذا هي 1 بلس تي كاري او كاري مقسوم 1 بلس 1 سي 2 موان تي كاري بلس تي كاري مشات عامل 1 بلس 1 سي 2 موان تي كاري بلس تي كاري مشات بلس 2 تي تي راه غير حساب اختازو نعمل 4 وال 4 غيمشيو غتبقى ليا لانتيغرال اونتر 0 1 دو تي سور هنا غنعمل ب 2 غتبقى ليا 1 بلس تي دي تي وهنايا ما غاديش نلقى مشكل سي لانتيغرال اونتر 0 1 ندير تي بلس 1 موان 1 باش نقرب لهادي سور تي بلس 1 دي تي سي لانتيغرال اونتر 0 1 هذا على هذا سي 1 موان 1 سور تي بلس 1 دي تي est égal primitif ديال 1 سي تي موان سي الين تي بلس 1 اونتر 0 et 1 c'est 1 moins ln de 2 moins لقينا في الزيرو اللي هي 0 moins ln de 1 هذا 0 0 donc c'est égal à 1 moins ln de 2 الطلبه اللي ما عندهمش القدره انهم يزيدوا وينقصوا ويقسموا ويديروا عندي تي سور 1 بلس تي فراكسيون راسيونيل هذا الدوغري ديالو 1 وهذا الدوغري ديالو 1 غنقسم تي على تي بلس 1 عندي هنا 1 هنا موان تي موان 1 سي موان 1 دونك هذا على هذا تي سور تي بلس 1 ايغال الكوسيون 1 زائد هذا على هذا ناقص 1 على تي بلس 1 باقي تبان لك هذه لا تنقص ديال القضيه هذه بالنسبه اللي بقى لنا الاخر ان ايغال l'intégral entre 0 et pi sur 4 cosinus x sur 2 moins cosinus x carré dx بالنسبه للطلبه الا فهمتوا هادشي اللي فات حاولوا تجاوبوا على هذا وصيفطوه ليا هو اللي بقى